علی ہائے علی علی ہائے علی شور مسجد میں ہے داماد نبی قتل ہوا ہائے زہرا کے یتیموں کی خدا خیر کرے خدا خیر کرے خدا خیر کرے ہائے زہرا کے یتیموں کی خدا خیر کرے ہائے زہرا یتیموں کی خدا خیر کرے سر سے زینب کے اٹھا آج پدر کا سایہ ہائے زہرا کے یتیموں کی خدا خیر کرے ہائے زہرا کے یتیموں کی خدا خیر کرے خلد میں پیٹ کے سر روتی ہے حوران جنا خلد میں پیٹ کے سر روتی ہے حوران جنا حوران جنا اور سر عرش فرشتوں میں ہے شولے گریا ہائے زہرا کے یتیموں کی خدا خیر کرے ہائے زہرا کے یتیموں کی خدا خیر کرے سوگ میں حیدر کرار کہ ہے کون مکان سوگ میں حیدر کرار کہ ہے عرش تا فرش یہی گونج رہا ہے نوحا ہائے زہرا کے یتیموں کی خدا خیر کرے ہائے زہرا کے یتیموں کی خدا خیر کرے ساری دنیا کے غریبوں کا مددگار تھا جو ساری دنیا کے غریبوں کا مددگار تھا جو مددگار تھا جو یتیموں کا سہارا جو اسے قتل کیا ہائے زہرا کے یتیموں کی خدا خیر کرے ہائے زہرا کے یتیموں کی خدا خیر کرے اپنے داماد کے اور اپنے وصی کے غم میں اپنے داماد کے اور اپنے وصی کے غم میں وصی کے غم میں اپنی تربت میں ہے بے چین رسول دو سرا ہائے زہرا کے یتیموں کی خدا خیر کرے ہائے زہرا کے یتیموں کی خدا خیر کرے بیٹیاں روتی ہیں حسنین بھی جاں کھوتے ہیں بیٹیاں روتی ہیں حسنین بھی جاں کھوتے ہیں جاں کھوتے ہیں اب بھلا کون انہیں آ کے دلاسا دے گا ہائے زہرا کے یتیموں کی خدا خیر کرے ہائے زہرا کے یتیموں کی خدا خیر کرے آج رہ رہے کہ یہ کانوں میں صدا آتی ہے آج رہ رہے کہ یہ کانوں میں صدا آتی ہے صدا آتی ہے شہر کوفہ سے بہت دور نہیں قرب و بلا ہائے زہرا کے یتیموں کی خدا خیر کرے ہائے زہرا کے یتیموں کی خدا خیر کرے شاہزادوں نے
اٹھایا جو جنازہ گھر سے، شہزادوں نے اٹھایا جو جنازہ گھر سے، جنازہ گھر سے ان روتے ہوئے کس بھی رمضان کا، خدا خیر کرے یتیموں کی، خدا خیر کرے۔ یہ خیال آتا ہے رہ رہ کے بلال و میسم، خیال آتا ہے رہ رہ کے بلال و میسم، بلال و میسم بے وفائی ہے مشہور یہ شہر کوفہ، ہائے زہرا کے یتیموں کی خدا خیر کرے، ہائے زہرا کے یتیموں کی خدا خیر کرے، خدا خیر کرے۔